السلام عليڪم يا علي مدد دوستو جيئن ته مان توهان جو پنهنجو شاعر علي شير گبول جيئن ته اسان جو استاد زما خاشقلي ۽ مون کي ڪلهه جيڪو آهي سنڌ ٽي وي تي گهرايو ويو هو ۽ هڪڙو سوال اسان کان ٿيو هو جيڪو جاگيراڻي صاحب اسان کان پڇيو هو صنف توهان ڪهڙو ٿا لکو اهو اسان جو صنف عشق آهي اسان هر شيء لکون ٿا وائي به لکون ٿا نعت به لکون ٿا ڪلام به لکون ٿا سڀ ڪجهه لکون ٿا جيڪڏهن اسان کي عزت ڏني آهي تو الله ڏني آهي اسان کي عوام ڏنو آهي جيڪو اسان کي عوام ٻڌڻ وارا جيڪي آهن اسان جا پيارا دوست ٻڌڻ وارا آهن انهن ئي اسان کي عزت ڏنو آهي الله ڏنو آهي هينئر نالو هلي ٿو ان نالي وارن تي هميشه ماڻهو اهي ٿورو گهڻو ڪندا رهندا آهن جيڪي به نالي وارا نالي تي ايندا آهن نه پوء انهن جا ماڻهو اهي نمونا سمونا ڪندا رهندا آهن باقي جيڪڏهن اسان ڪنهن شاعر کي نٿا وڻون يا استاد منهنجو زمالي نٿو وڻي ته اهو سڌو اچي اسان کي ٻڌائي جيڪڏهن اسان سان آئون صفورا ڳوٺ ۾ ويٺو آهيان هن جڳهه تي صفورا ۾ هر ماڻهو کي خبر آهي هر فنڪار کي خبر آهي هر شاعر کي خبر آهي جنهن کي ڪو ڪلام گيت جنهن کي لکڻو آهي اچي منهنجي سامهون ويهي مان پاڻ لکي ٿو سگهان اوڏي مهل جيڪڏهن منهنجو ڪو گيت غلط آيو هجي ته انهي جي مون کي ٻڌائين ته ڀائي تنهنجو گيت غلط لکيو آهي اهو مون کي ٻڌائين نه ته ڀائي توهان جو گيت غلط لکيو آهي مون کي هر فنڪار ڳايو آهي شمن به ڳايو آهي مولائي به ڳايو آهي هر فنڪار ڳايو آهي ڪهڙي مان نالو وٺي سگهان ٿو ته اهو اڄڪلهه جو ڪونهي استاد زما جهڙو شاعر جيڪو آهي درد زما سان ويهي توهان لکو توهان کي خبر پئي نه هينئر ته چئو ٿا فلاني جي ڪلام چوري ٿيو چاليهه سال ۾ چوري ڪونه هيو هينئر اهو ڪلام جيئي سنڌ وارو چوري ٿيو آهي اهو جيڪي مري ويا انهن جا نالا ٿا کڻو ڪوئي جيئري جو ته کڻو نه بابا جيئري جو ڪنهن جو نالو کڻو ته خبر پوي نه اهي ته سدائين اهي توهان رنگ پيا ڪريو الله توهان کي آباد ڪري سدائين خوش هجو جيڪو توهان کي لکڻو آهي ڀلي لکو اسان کي عزت ڏنو آهي الله ڏنو آهي عوام ڏنو آهي توهان کي جيترو وڻي اوترو لکو، اسان توهان کي چئي ڪونه ٿا سگهون. باقي شاعر جيڪو هوندو نه، اهو شاعر جو گلا ڪڏهن به نه ڪندو. ٿورڙو هڪڙو لفظ هيو، ڪيئي منسٽر اسلمي ۾ به ڀلجي ويندا ها نه. اسان پنهنجي خيال ۾ وياسون، اچانڪ وياسون، اهو ٿورڙو به جواب نه ڏئي سگهياسون، توهان ايڏو کڻي ان کي اشو ڪيو آهي ته وڏي مهرباني توهان جي، سدا خوش هجو. اسان جون دعائون توهان سان گڏ آهن، ڀلي لکندا رهو. السلام عليڪم يا علي مدد پيارا سنڌ واسيو جيئن ته مان توهان جو پنهنجو وحيد ابڙو جيئن ته صبح کان وٺي اسان جي پرين پياري ڀاء علي شير گبول ۽ زمان خاصخيلي جيڪي ٻئي تعارف جا محتاج نه آهن جن جي باري ۾ تمام غلط پوسٽون دوستن رکيون ته انهن دوستن کي ٻڌايان پهرين ڳالهه ته مونکي ڏک ارشاد جاگيراڻي صاحب جو به آهي ته هو بار بار پڇندو رهيو ته توهان ڪهڙين صنفن ۾ شاعري ڪئي آهي ۽ ٿي سگهي ٿو علي شير صاحب کي صنف جي حساب سان ڪجهه لفظ اهڙا هوندا آهن جا ڪي اهڙا شاعر به آهن اڄ به موجود آهن جن جا مان نالا وٺندم ته پير بخش سولنگي صاحب ٽڦڻ پڙهيل آهي هي قدرتي ڏات هوندي آهي هي قدرتي هڪڙو علم هوندو آهي هڪڙي قدرتي ڏات هوندي آهي آواز ڪنهن راڳ جو ڪنهن ٺيڪي جو محتاج ناهي لفظ به ڪنهن به وزن بحر جا محتاج ناهن. جيڪڏهن ائين هجي ته پوء سڄي زندگي صرف ماڻهو وزنن بحرن ۾ ٺيڪن ۾ گذاري ڇڏي. چلو ارشاد جاگيراڻي صاحب شاعر جي بحيثيت شاعر ٿي ڪري بار بار علي شير سان بحث ڪرڻ لڳو بار بار زمان سان بحث ڪرڻ لڳو ان ڳالهه تي پوء شايد هو پاڻ کي چمڪائڻ پيو چاهي ته اها جي ٽڪري پوسٽ ڪڍي ڪري رکندا ته اڃا منهنجو وڌيڪ نالو ٿيندو. پر جونيئر جونيئر هوندو آ سينيئر سينيئر هوندو آ توهان ڪنهن کي ايز اي گيسٽ گهرايو ٿا مهمان ڪري ته ان کي ريسپيڪٽ ڏيو ان کي محبت ڏيو جيڪو فنڪار توهان وٽ اچي ٿو جيڪو به فنڪار هن وقت تائين سڀاڻي کان وٺي ارشاد جاگيراڻي سان اهو اسان سان واعدو ڪري عهد ڪري جيڪو شاعر ايندو اهو پنهنجون سڄيون صنفون کڻي ايندو سڄي صنفن ۾ جا ڪلام ٻڌائيندو جيڪو فنڪار ڳائيندو پهريون راڳ ٻڌائيندو ته هي راڳ آ، هن جو هي ٺيڪو آ، هن جي هي هي ماترا آهن، هي آروهي آ، هي آمروهي آ. سڄو ٻڌائيندو ته پوء ان فنڪار کي ويهاري، نه ته ارشاد جاگيرڻي تون ڪنهن کي فنڪار کي پنهنجي پروگرام ۾ ويهاري نه، تون معنيٰ شاعر ناهين. تو شاعر هڪڙي جي بيعزتي ڪئي آ، سنجو سنڌ سڄي جي بيعزتي ڪئي آ شاعرن جي. توکي سينيئر جونيئر جو ڪو شرم حياء نه ٿيو آ؟ گهرائي ٿو پروگرامن ۾ اتي تون بيستيون ٿو ڪرين. زمان جهڙو هڪڙي سٽ ته تون لکي ڏيکار. تو به ته اها ڳائي نه ته پنهنجي سوٽ سڳي فلاڻي ٽيري مٽي مٽيري. ڪنهن کي بدنام ڪري فنڪار ٿيبو آهي ڇا؟ ماڻهو پنهنجون پنهنجي گريبان ۾ ڏسي. هڪ آڱر جڏهن ٻئي تي کڻجندو آهي نه ته ٽي آڱريون پاڻ ڏي بچن ٿيون. ۽ مون کي يقين آهي يا توهان جي اداري جي مان پوسٽ ٿيل آهي جو جنهن وڊيو ٺاهي آهي نه ائين ڪمپيوٽر يا يوٽيوب تي نه چڙهيو اڳ ۾ اچي ويو توهان جو پروگرام جي علي شيري وڃي توهان کي وڃي لڳو زمان خاصخيلي شرم ڪيو يار سينيئرن سان ائين ٿا ڪيو ائين تان فيض وٺندو دليون دليون رنجائي سيني تان فنڪار سڏبو دنيا ۾ عزت ماڻيندو ته اسان فنڪار آهيون توکي ڀاء گهڻا راڳ ايندا آهن اچ هتي اچ منهنجي سامهون ڳالهاء ته توکي گهڻا گهڻيون صنفون اينديون آهن گهڻا راڳ ايندا اٿئي تون جي پوسٽ رکڻ سان اسان شاعرن جي ۽ اسان جي پرستارن جي اسان جي ماروئڙن جي ڪيتري دل آزاري ٿي آهي توکي خبر آهي سستي شهرت کپئي ڇا صفا صفا سستي کپئي چريا ڀيڻ مونکي باهه ڏاڍي تو تي ٿي ارشاد جاگراڻي ڀلي تون ترم خان هجي پنهنجي جڳهه تي توسان شاعرن جي دل آزاري ڪندي ۽ مان سنڌ ٽي وي جي انتظاميا کي به گذارش ڪندس ته اهڙي واهيات هوسٽ کي هٽايو وڃي جنهن کي ڪا خبر ڪونهي نه ڳالهائڻ جي نه ڇا جي واهيات ڪلام ڳائي ٿو پاڻ هوسٽ ڪري ٿو ٻه ڪلاڪ ويهي توکي ڇا جي ادب جي خبر آ ڇا ادب لکيو ٿي ۽ لفظ ڪنهن جو محتاج نه آهن شاهه سائين جو شعر آ ته ڪنهن کي رام مليو، ڪنهن کي ووڙيندي ورهيه ٿيا، ڪنهن کي رام مليو هڪ رات ۾. تون توکي سيٽ ملي آ، هڪڙا سادڙا ماڻهو، علي شير ڀلي اڻ پڙهيل آ، شاعري پاڻ ڪندو آ، تون اچي اچيس تون سامهون ڪلام لکراس، نه لکي ڏي، ڏنڊ مان ڀري ڏيندس. ايترا سنڌ جا ڪافي شاعر آهن، عبدالرزاق شير مرحوم اڻ پڙهيل هيو. اڄ به موجود آهن اسان سان شاعر جيڪي اڻ پڙهيل جيڪي اسان کان لکرائيندا آهن پر لکندا شاعري پنهنجي آهن چوندا آهن يار فيئر ڪري ڏيو اسان لکڻ اچي ٿو پر اسان پڙهيل نه آهيون ان ۾ ڪو ڏوهه نه آهي اها ڪلپ کڻي تان ڍنڍورو ڏنو آهي ته فلاڻ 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 ٻئي ڪنهن ڪنهن ٻئي اديب سان ته ائين ڪري پڇ هي جيڪا اديب ويهارين ٿو نه ان کان به ته پڇ ته ڪيتريون صنفون لکيون اٿو تان نالو کڻي انهن بار بار پڇي هو چوندو صنف ان کي سي سگهيو صنف نه هجي ان موضوع سمجهيو هجي تو گت ڏني صنف لکي لکي اٿو ڇا لکيو اٿو هيئن لکيو اٿو تو گهڻيون صنفون لکيون اچ هتي ويٺا مون سان علي شير جي جڳهه تي جتي به آهين اچ هتي ٻڌا ته گهڻيون صنفون لکيون اٿئي گهڻا ڪتاب لکيا اٿئي خدا خدا کي ڪر لفظ ته مونکي ڏاڍا ٿا اچن تو شاعر جي هڪڙي دل آزاري ڪئي آهي وڌيڪ نٿو چوين پر الله خوش رکئي ۽ سنڌ ٽي وي جي انتظاميه کان مان سخت لفظن ۾ مذمت ٿو ڪيان ته اهڙي واهيات هوسٽ کي هٽايو وڃي ۽ اسان جيڪو سنڌ جي شاعرن جي سرعام ويهي تذليل ڪري ها توکي خان صاحب هجي ڄاڻو هجي پوء پڇ ٻئي کان هو پڇ ڪاري جهل ڪاري پري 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 ٿي پاڻ کي ڏس پنهنجي گريبان ۾ ڏسبو آ پوء ٻئي ڪنهن جي لاء ڳالهائبو آ جنهن دوست کي عزت نٿا ڏيو ته نه ڏيو تان ڏي علي شير پاڻ ڪونه آيو. زما خاصخيلي پاڻ تان ڏي ميڙ کڻي ڪونه آيو ته مون کي گهرايو. توهان جي اداري مان ڪنهن فون ڪئي هوندس. تنهن اداري مان چيو هوندس.